السلام علیکم، قاری محمد نئے سبق کے ساتھ حاضر ہے۔ امید کرتا ہوں آپ نے پچھلا سبق اچھی طرح یاد کیا ہوگا۔ آگے پڑھتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میم نون زیر من، حمزہ ہا زبر اہ، من اہ، لام لام زیر لیل، من اہل کاف زیر کی، من اہل کی، تا کھڑی زبر تا، من اہل کی تا، با زیر بی، من اہل کتابی۔ آگے وقف، من اہل کتاب۔ میم نون زیر من، حمزہ ہا زبر اہ، من اہ، لام لام زیر لیل، من اہل کاف زیر کی، من اہل کی، تا کھڑی زبر تا، من اہل کی تا، با زیر بی، من اہل کتابی۔ آگے وقف، من اہل کتاب۔ حمزہ نون زیر عین نون زیر عین، دال زبر دا، عین دا، زال لام زیر زل، عند زل، عین را زبر عر، عند زل عر، شین زیر شی، عند زل عرشی۔ آگے وقف، عند زل عرش، عین نون زیر عین، دال زبر دا، عند، زال لام زیر زل، عند زل، عین را زبر عر، عند ذی العر، شین زیر شی، عند ذی العرشی۔ آگے وقف، عند ذی العرش، یا میم زبر یم، نون زبر نا، یمنا، عین و پیش عو، یمناعو، نون لام زبر نل، یمناعونل، میم الف زبر ما، یمنعون الماء، عین و پیش عو، یمنعون الماء، نون زبر نا، یمنعون الماعون۔ آگے وقف، یمنعون الماعون، یا میم زبر یم، نون زبر نا، یمنا، عین و پیش عو، یمنعو، نون لام زبر نل، یمنعون ال، میم الف زبر ما، یمنعون الماء، عین و پیش عو، یمنعون الماء، نون زبر نا، یمنعون الماعون۔ آگے وقف، یمنعون الماعون، وا زبر وا، ہا پیش ہو، واہو، وا لام زبر ول، واہو ول، غین زبر غا، واہو الغا، فا وا پیش فو، واہو الغفو، را لام پیش رل، واہو الغفور ال، وا زبر وا، واہو الغفور الوا، دل وا پیش دو، واہو الغفور الودو، دال پیش دو، واہو الغفور الودود۔ آگے وقف، واہو الغفور الودود، وا زبر وا، ہا پیش ہو، واہو، وا لام زبر ول، واہو ال، غین زبر غا، واہو الغا، فا وا پیش فو، واہو الغفو، را لام پیش رل، واہو الغفور ال، وا زبر وا، واہو الغفور الوا، دل وا پیش دو، واہو الغفور الودو، دل پیش دو، واہو الغفور الودود۔ آگے وقف، واہو الغفور الودود، زال لام پیش ذل، عین را زبر عر، ذل عر،
شین لام زیر شل ذو العرش میم زبر ما ذو العرش ما جیم یا زیر جی ذو العرش ما جی دال پیش دو ذو العرش المجید آگے وقف ذو العرش المجید زال لام پیش زل عین را زبر عر ذو العر شین لام زیر شل ذو العرش میم زبر ما ذو العرش ما جیم یا زیر جی ذو العرش ما جی دال پیش دو ذو العرش المجید آگے وقف ذو العرش المجید لام زبر لا قاف دال زبر قد لقد خا زبر خا لقد خا لام قاف زبر لق لقد خلق نون لام زبر نل لقد خلقنا حمزه نون زیر ان لقد خلقنا الان سين الف زبر سا لقد خلقنا الانس نون زبرنا لقد خلقنا الانسان اگے وقف لقد خلقنا الانسان لام زبر لا قاف دال زبر قد لقد خا زبر خا لقد خا لام قاف زبر لق لقد خلق نون لام زبر نل لقد خلقنا ال حمزة نون زیر ان لقد خلقنا الان سين الف زبر سا لقد خلقنا الانس نون زبرنا لقد خلقنا الانسان اگے وقف لقد خلقنا الانسان فا یا مد زیر فی حمزہ حا زبر اح فی اح سین زبر سا فی احسا نون زیرنی فی احسانی تا قاف زبر تق فی احسانی تق و یا زیر وی فی احسانی تقوی میم دو زیر من فی احسانی تقوی من آگے وقت فی احسانی تقوی فا یا مد زیر فی حمزہ حا زبر اح فی اح سین زبر سا فی احسا نون زینی فی احسانی تا قاف زبر تق فی احسانی تق و یا زیر وی فی احسانی تق وی میم دو زیر من فی احسانی تق وی من اگے وقف فی احسانی تق وی حمزہ عین زبر اع طا یا زبر طی اعطی نون کھڑی زبر نا اعطینا کاف لام زبر کل اعطینا کل کاف وا زبر کو اعطینا کل کو سا زبر سا اعطینا کل کو سا را زبر را اعطینا کل کو سا را آگے وقف اعطيناك الكوثر حمزه عين زبر ا ط يا زبر طي اعطي نون كدي زبرنا اعطينا كاف لام زبر كل اعطيناك ال كاف كاف وا زبر كو اعطيناك الكو سا زبر سا اعطيناك الكوسا را زبر را اعطيناك الكوثر اگے وقف اعطيناك الكوثر حمزه لام مد خڑی زبر آل
حمزہ کھڑی زبر آل نون زبر نا آل آنا آگے وقف آل آن حمزہ لام مد کھڑی زبر آل حمزہ کھڑی زبر آ آل آ نون زبر نا آل آنا آگے وقف آل آن الحمدللہ ہماری تختی نمبر 11 مکمل ہو چکی ہے. ملتے ہیں نئی تختی اور نئے سبق کے ساتھ. تب تک کے لیے اللہ حافظ.